السلام علیکم، لالا سئیں، تمام بھراویں کوں فرید عباسی دی طرفوں سلام تھی ڳیا سئیں۔ اڄ اساں کھڑے سے ظاہر پیر، اے ݙیکھو اے ساݙی گاݙی کھڑی ہے۔ ماشاءاللہ، اڄ ساݙی گݙی دے اتے گندم لوڈ ہے، لیکن گاݙی ساݙی خالی نہیں تھیندی پئی۔ بارشیں دے موسم ہے، ایندی وجہ توں بڑی پریشانی تھی ڳئی ہے۔ تے اساں ہیں ٹائم ٻیٹھے سے ہوٹل دے اتے ناشتہ کرݨ، سویرے the time ہے۔ اے اساں سئیں چاول منگائی ٻیٹھے سے، بریانی منگائی ٻیٹھے سے، ناشتہ کریندوں، اللہ واروں خیر۔ اے میݙے استاد صاحب ٻیٹھن، استاد فہیم صاحب، تے اے سارے ٻیٹھن بھٹی صاحب۔ بھٹی صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تے اتھاں سئیں ہݨ ناشتہ کریسوں، ناشتہ کر تے اللہ واروں خیر۔ وہاڑی دی اساݙی کݨک لوڈ ہے، وہاڑی ویندے پیوں۔ بارشیں دی وجہ توں سئیں ٻہوں بڑے نقصان تھیندے پن تے ٻہوں پریشانی تھیندی پئی ہے۔ ݙیکھو سئیں ہݨ اڳی تے جو نصیب مقدر ہے۔ ویسوں، گاݙی خالی کریسوں، اڳی تے دی جیڑھی صورت حال ہے ولا تہاکوں ݙسیسوں کہ بھئی کیا پوزیشن ہے، کیا پوزیشن ہے نہیں۔ انشاءاللہ سارے بھرا ولا کٹھے سے۔ تے تمام بھرا مہربانی کیتی کرو، ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کیتا کرو اور بیل آئیکن کوں وی دبا ݙتا کرو۔